جی وہدے مارا جوائن کتا بشیر بلوچ ءَ جیکب آباد ءَ۔ بشیر، چے تفصیلات ءَ و چے معاملات ءَ اے بابت ءَ؟ جی بالکل، اے کسے یک ہفتہ پیش کسے جیکب آباد ءِ علاقہ مولاگاہ تھانہ حدوداں کسے یک لیڈی پولیو ہیلتھ ورکر ءَ کسے ہمائی ءَ کسے یک کسے زیادتی ءِ کسے کیس کسے سامو آتا، ہمائی ہم کسے ایس ایس پی جیکب آباد، ڈپٹی کمشنر جیکب آباد، این ڈی ایچ اے کسے غفلت وجہ کسے سندھ حکومت ءَ کسے ہما کسے نوٹس کتو، ہمیں کسے ایس ایس پی جیکب آباد، ڈپٹی کمشنر جیکب آباد، ڈی ایچ آر کسے ہما کسے ہٹائیں تو ہمائی علاوہ کسے ممکی گندو خان، وشے خان، بدانا نہ بزاں جیکب آباد ءِ ہمیں علاقہ، مولاداد علاقہ ہیں، ہما ہمشی کسے علاقہ ہماندا کسے تقریباً کسے نوگو ایریا دے ما گوشت کنو، ہماندا کسے ما جدیں وتی رپورٹنگ کھنے ٹائم بیگیں دے ما نہ رو ہوں۔ ہماندا کسے لیڈی ہیلتھ ورکر کسے کوئی کسے ہمائی کوئی سیکورٹی کسے نہ داتا، ہمائی وجہ ہی کسے ہمیں کسے جیکب آباد ایف سی، ڈپٹی کمشنر ہمشی خلاف کسے غفلت برتے خط وجہ ہی کسے ہمشان کسے اودائی کسے لائے سو او ہما کسے دومی وتی گندو خان ہمیں بدانا جزو ہما لیڈی ہیلتھ ورکر عابدہ انڑار کسے سیکورٹی نہ دیگ وجہ ہی ہمیں کسے ہمشی خلاف کاروائی سندھ حکومت ءَ کسے۔ جی، باز باز منتوار بشیر بلوچ مئے گما ہمراہداری کنگا، تفصیلات دیگا۔ آئی گوشگ انت کہ پولیو ورکراں سیکورٹی نہ دیگے سببا اے ڈپٹی کمشنر و ڈی ایچ او وتی عہدہ چہ دیر کنگ بوتگاں۔